السلام علیکم برادر چاروکاں، مراگش بزان ءِ ہمراہ یک رندے پدا شمئے ہزمت ءَ ساڑی ایں۔ شرمندیں چاروکاں، مروچی ما گپ تران کنیں بلوچستان ءِ ہشک سالی ءِ سرا۔ بلوچستان واجہ ہدا ءِ ہما دمگ ایں کہ ادا اللہ ءَ قدرتی گواجن سرچکار کتگاں۔ بلوچستان ءِ ہما دمگ کہ سرجمیں پاکستان ءَ نازین انت و سرجمیں ملک ءَ کسن بلوچستان ءِ اے دمگانی سرا نازیں۔ آ بلوچستان ءِ دمگ چاگی، واشک، ماشکیل، دالبندین، خاران و ایدگہ دمگاں، پرچا کہ اے ہما دمگاں کہ اشانی اللہ تعالی ءَ اے دمگانی کسن لاپ ءِ تلا سور، چاندی، ایدگہ کسن قدرتی گواجن سرچکار کتگ۔ کوئلہ، کرومائٹ، برومائٹ، گیس، بازیں چیزی کسن بلوچستان ءِ بازیں دمگاں چہ ودی بی۔ بلے بژنی اور افسوس ءِ گپ اش انت کہ بلوچستان ءِ اے دمگ مروچی کہ استاں، مروچاں خشک سالی ءَ گور جتگاں، خشک سالی ءِ آماچیں، غذائی تنگی ءِ شکار انت۔ غذائی تنگی ءِ سبب ءَ بازیں چکے نادراہ ایں، بازیں چکے کسن بیران بیگ ءَ ایں۔ موجودہ گورنمنٹ بہ بی، گوستیں گورنمنٹ بہ بی، یا چہ پیسرے گورنمنٹ بہ بی، ہر کس کہ بلائیں بلائیں گپ و بٹاک جناں، بلے عملی گامگیج گندگ ءَ کسن اے نیاینت، نئے کہ اے دمگ ءِ مہلوک ءِ کسن حالت زارا بدل کنگ ءِ واستہ گامگیج زورگ بی۔ مروچی چاگی ہما دمگے کہ ایشی ءَ پاکستان سرجمیں دنیا ءَ ایٹمی طاقتے جوڑ کتا اور پاکستان کسن وتی ایٹمی طاقت ءِ سرا ناز کاں، بلے اگاں کسے چاگی ءَ رو گڑا چاگی ءِ بزگی پدمنتگی وتی چماں گوں گندی گڑا آئی ءِ دل ارسیگ بی، پرچا کہ اے دمگ ءَ میلانی میل کسن آپ نہ گواہیت اور نہ جوانیں وانگ و زانگی پڑ ہستیں اور نئے کہ ادا جان سلامتی ءِ جوانیں آسراتی گندگ ءَ کئے۔ سرجمیں روچ ءَ پہ ترمپے ورگی آپ ءَ مہلوک ادے کسن سرگردان ءَ، زالبولان ءَ کسن بالٹی یا کسن دگہ چیز کسن گون ءَ مزنیں پندے برنت و آپ کاراں، بلے پدا ہم کسن حکومت ءِ کسن گوشاں مورے ہم نوا کہ آ اے دمگ ءِ کسن مہلوک ءَ آسراتی بداں۔ ہمے رنگ ءَ ایوکا یکیں چاگی نئیں، واشک ءِ گپا بجنیں، آ ہمے وڑا بزگی آماچیں، ماشکیل بزگی آماچیں، خاران کہ بلوچستان ءِ یک جوانیں ہند و دمگے گوشگ بی اور ادا ہم کسن بلوچستان ءِ بازیں ہما مردم کہ استنا آ اسمبلیاں رسینتگاں کہ آیاں اے مردماں چہ ووٹ گپتگ و وتارا کسن اسمبلی ءَ سر کتگ اور قول و قرار داتا اے مردمانا کہ ما شمئے معاملاتاں حل کنیں، بلے ہر کس کہ اسمبلی ءِ گواتا وا گڑا آ ادے گواتا آئی ءَ را کسن مان نیاری۔ تو مروچی بلوچستان ءِ گیشتریں دمگ بدیں کسن خشک سالی ءِ آماچاں اور بدیں کسن بزگی اودے مردم کسن شکاراں۔ تو ایشی ءِ واسطہ مروچی ما گپ تران کنیں وتی ہما نمائندہانی گوما، ہما کسن وتی رپورٹرانی گوما کہ اودا اے دمگا کسن آ گندگایاں۔ تو ما سرجمیں کسن دمگ ءِ صورت حالا کسن آ مہلوک ءَ پیش داریں، عوام ءَ پیش داریں، آ بچاراں، ایشی سرا کسن اگر گورنمنٹ کسن آ دلگوشی بداں، گڑا اے دمگ کسن پاکستان ءِ درستاں چہ سیرتریں دمگ بیگ لوٹاں اور ادا زندگی ءِ ہمک آسراتی بہ بیگ لوٹاں۔ تو ما ایشی سرا گپ تران کنیں، بلے واہ افسوس کہ چونیں مارا اے دمگ اے وڑا گندگ ءَ نیایگ ءَ۔ گپ تران کنیں، مئے گوں ہمراہداری کنگ ءَ مئے واشک و ماشکیل ءَ کسن یک جاگہ چارگ ءَ نمائندہ نصیر کبدانی، آئی ءَ گوں گپ تران کنیں، پرچا کہ اے اودے جہمنندے، اودے کسن مردمے، آئی ءَ را خبر انت کہ اے دمگ ءَ چچو بزگی و پدمنتگی و ایشی گوں ہمراہداری کنگ ءَ مئے گوں علی احمد مینگل کہ آ چاغی ءِ کسن مئے وش نیوز ءِ رپورٹر ایں، چاغی ءِ مالا کسن حال و احوالاں مارا وقتاً فوقتاً سر کنت۔ مروچی ما لوٹیں کہ ایشان گوں گپ تران بکنیں اور راستی ءَ شمئے دیما بیاریں کہ چے راستی۔ السلام علیکم، نصیر احمد کبدانی صاحب۔ وعلیکم السلام جی سر۔ جی، باز منتوار، نصیر احمد۔ السلام علیکم، علی احمد مینگل۔ السلام علیکم علی احمد مینگل صاحب۔ وعلیکم السلام۔ جی، باز منتوار شمئے دوئینانی، نصیر و علی احمد، ما مروچی گپ تران کنگا ایں بلوچستان ءِ خشک سالی ءَ، چونکہ شما کہ استیں واشک و ماشکیل و چاغی ءِ ہما کسن سیرتریں دمگا نشتگے کہ اودا اگر گورنمنٹ بچائی مروچی کسن آپ لاپ کنگ بی، اودا خشک سالی ءَ۔ شما مارا انوگیں ریسنٹ کسن اودے موجودہ کسن صورتحال ءَ چہ سرپدی بدیت۔ نصیر کبدانی، واشک ءَ غذائی تنگی و پدا کسے خشک سالی ءَ گور جتا، اے بابت ءَ شما مارا کمکوئی اپڈیٹ اور سرپدی بدیت۔ جی سر، انچو نا بلوچستان ءِ رخشان ڈویژن ءَ تو بچارے چار اضلاع واشک، خاران، چاغی اور کہ است نوشکی، بلے اے وہدا بچارے پسماندہ ترین ضلع واشک گوشگ بیت و واشک ءِ کہ است ٹوترین تحصیل ماشکیل انت۔ ماشکیل آبادی کساس 40,000 انت، بلے اے ٹائما کہ 6 سال ہور و آبادی نہ بوگ وجہ شدید خشک سالی و قحط سالی آماچ انت۔ غذائی قلت تو بچارے، ہر لحاظ تو بچارے کہ شدید اڑ و جنجال آماچ انت۔ مخلوق چٹیں بزگیں زندے گوازینگا انت۔ و اے بابت کہ حکومتی سطح ہچ وڑے اقدامات زیرگ نہ بوتا، ہر وڑے حکومتی بوتا، کیئر ٹیکر بوتا یا پدا عوامی حکومت تو گوشے کہ آئی کہ ہچ وڑے اقدام نہ زرتا مخلوق کے واسطہ۔ اے علاقے بالخصوص واشک و ماشکیل مخلوق شدید اڑ و جنجال آماچ انت۔ اچھا، جی۔ علی احمد مینگل، شما کہ استنا چاغی ءِ ہما دمگ ءِ کہ استنا مردمے کہ اودا ایٹمی طاقت کہ استنا پاکستان جوڑ بوتا، مروچی چاغی ءِ بھی ہم حال چو کہ نصیر کبدانی گوشگا، چو واشک و ماشکیل ءَ شما را اے بابت ءَ کہ استنا ہمودا کرنٹ صورتحال ءِ بابت ءَ بگوشے۔ واجہ، اے قحط سالی ءَ ضلع چاغی، یعنی پورا ضلع متاثر بوتا۔ ایدا مخلوق ءِ حال یعنی انتہائی بدحالی ءِ زندگی گزارینگ ءِ تہا انت۔ اور ایدے مالدار اور زمیندار ہم باز پریشان انت۔ حکومت ءِ نیمگ ءَ ہچ قسم ءِ مثال امدادی یا ریلیف رسگ ءَ تہ نہیں۔ حالانکہ حکومت گوشی من ہمے متاثریں مخلوق ءِ بحالی ءِ خاطر اقدامات کنیں، مگر تننگہ زمینی حقائق آں سیل کنیں، ہچ قسم ءِ امدادی یا ہمے متاثرینانی بحالی ءِ خاطر ہچ چیزے ودی بئیگ ءَ تہ نہ۔ چی وجہ ہمے قحط سالی ءَ متاثریں مردم روچ پہ روچ مشکلاتانی شکار بئیں۔ اچھا، نصیر کبدانی، چونکہ شما گوشگا ات کہ اے دمگا کہ استنا عوامی نمائندہ یا موجودہ گورنمنٹ کہ استیں آ ہچ دلگوشی نہ دئیگا یاں، گڑا ادے عوامی نمائندہ کیاں اور اشاں ووٹ زرتا ہمے مہلوک ءِ کرا، اشاں قول و قرار وعدہ کتا، بلے چے اے مہلوک ءِ درد و غمانی شریدار نہ یاں مرچاں؟ جی سر، انچنا ماشکیل شمارا معلوم ہے، 16 اپریل 2013، 7.8 یک قیامت خیز زلزلے بوت، شاہی پد کہ است علاقہ شدید نقصان ءِ آماچ بوت۔ و شاہی پد کہ است آ وخت 2013 الیکشن بوتن، سے وزیر اعلیٰ ات، بلے ماشکیل زلزلہ آنی متاثرین ءِ ہچ وڑے امداد و کمک نہ بوت۔ ایشی ابید کہ است ڈکالی نون آتا و اے 2018 الیکشن کہ بوتن، نون خوش قسمتی ماشکیل مخلوق ءَ اے سمجھت کہ وتی علاقے ایم پی اے، ایم این اے منتخب کرتا، بلے تنی 3 ماہ ٹینیور ءَ فی الحال ہچ وڑے حکومتی سطح پر اقدامات گندگ ءَ نہ انت۔ تو مخلوق ہمے امید انگت دارگ ءَ انت کہ ہمے علاقہ والا نمائندہ کہ ایم این اے، ایم پی اے تحصیل ماشکیل ءَ اولی بار انت کہ منتخب بوتگ ءَ، ہمارا ہمے امید انت کہ ہمے زلزلہ پیکج کہ صوبائی اسمبلی قرارداد پاس بوتا و سرا 500، 500 دروگ انت کہ ہمارا 25 لاکھ کے قریب پیسہ گپتا۔ ہمارا امید انت کہ ایشی سرا کمیٹی تشکیل دئیگ بوتا و جلد از جلد وتی رپورٹ ءَ پیش کن، مئے پیسہ مارا باید کہ برسنت و اے مخلوق شدید اڑ جنجال آماچ انت، صحت ءِ، تعلیم ءِ، نصیر، شما مخلوق ءَ دگہ نوکری وڑ طریقہ کار نیست، مالداری و زمینداری ءِ سرا مخلوق وتی زندگی گوازینگ ءَ انت۔ اچھا نصیر، انچو کہ شما گوشگ ءَ کہ ہما زمین چنڈے کے واسطہ کہ فنڈ ہے کہ استنا اے دئیگ بی، بلے اے تو سیکنڈری انو ریسنٹ کہ شما گوشگ ءَ کہ ادا جو استنا مہلوک اڑ و جنجالانی آماچ ءَ بزگاں، شما را بگوشے کہ اے دمگ ءِ آبادی چچکیں اور اے دمگ ءِ تہا، مطلب، انچو کہ بازیں آسراتی سہولیات نیست آں، اے کل آبادی چچکیں اور چچو پراہ و شاگانیں دمگے کہ سرکار ءَ کہ استنا ٹینشن ہے کہ مردمانی مدد و کمک ءَ بکا؟ سر، ماشکیل ضلع واشک ءِ ٹوتریں تحصیل گوشگ بیت، اے ٹائم ءَ کساس 40,000 آبادی انت۔ و اے دے مخلوق ءِ زندگی ءِ تمام بنیادی سہولیات انت کہ است محروم انت، چاہے صحت بیت، تعلیم بیت انت، روزگار بیت انت یا دگہ زراعت بیت انت، یا ہر وڑے تو چو بچارے کہ است شدید مشکلات ءِ دوچار مخلوق ادا عجیب زندگی گوازینگ ءَ انت۔ و ماشکیل بلوچستان ءِ واحدیں تحصیل انت کہ آئرا بازار ءِ تہ نہ روڈ است، نہ انٹر کالج است، نہ مقصد میڈیکل آفیسر است، اسپتال ویران انت، اسکول ہمے در پدر انت، ادا مخلوق شدید اڑ و جنجال ءِ آماچ انت۔ علی احمد مینگل، ماشکیل و پدمنتگی و بزگی ءِ یک ما عکسے جوڑیں، نہ اودا روڈ ءَ، نہ میڈیکل کالج ءَ، اور نہ میڈیکل کالج تو دوریں گپے، اودا کہ استنا شریں وانگجاہ ہم نیست ایں۔ چاغی چے ہمے وڑا ایں اور چاغی ءِ آبادی چچکے اور ادے کہ استنا گچین بوتگیں نمائندہ کئیں؟ واجہ، چاغی آبادی اے ٹیما 2.5 لاکھ مردم ءِ سرا مشتمل انت۔ اور ہمے صورتحال کہ نصیر کبدانی گوں ماشکیل ءِ، ہمے صورتحال ضلع چاغی ءِ ہم انت۔ ادا آوڑے خاصیں ترقی یا شہ حکومت ءِ نیمگ ءَ یک انچیں کارے تننگا ودی نہ بی کہ شاہی مخلوق ءَ یک قسم ءِ فائدے برسی۔ اور جہاں تک گپ قحط سالی ہے اور خشک سالی ہے، چیشی تو مخلوق انکہ متاثر بوتا کہ بعض جاگہ مخلوق وتی گیس و جان ہما کہ پیس و پیروکی آوانی جاگہ و جاہ و نپاد بوتگ، آوان اشتگ شہران نیمگا منتقل بیگے تاون۔ چی وجہ کہ آ زیر زمین آپے لیول آ باز جال شتا۔ تو زراعت اور مالداری چونکہ ضلع چاغی اہم انت پیشان، تو مخلوق زیادہ گزر بسر ہمیں زراعت و مالداری سرا وابستہ انت۔ تو شی ہر دو ہمیں پیشانی وجہ مخلوق باز متاثر بوتا اور شہران نیمگ آیگ تا انت۔ اور جہاں تک ترقی ءِ گپ، آوڑے خاص ترقی تننگ علاقے تہ نہ بوتا۔ نہ، اور عوامی نمائندہ نے گوشگ ہمیش کہ ما اسمبلی تا توار چست کنن خشک سالی ءِ بارہ یا قحط سالی ءِ بارہ یا یک صوبائی حکومت یک ٹیمے کیت ادا یک دورے کنت، کاغذی کارروائی کنت اور واپس سر و دیگہ خاص چن تننگ ہیچ قسم آوڑین چیزے پر متاثر نہ، علی احمد، انچو کہ صوبہ انو بلوچستان حکومت نیمگا چہ اے دعویٰ کنگ بیتا کہ اے جو خشک سالی آماچ جو دمگا انگو کسنا کمکی سامان دیم دیگ بیتا، ٹیم دیم دیگ بیتا اور ادا خوراک وغیرہ دیم دیگ بیگا۔ اگر تو چو گوشگا نا کہ خشک سالی اللہ نیمگا چہ اتکا، بلے چیزے کستنا غم و درد کستنا اے حکومت ہم زورگ لوٹی کہ مردمانی مدد تا بکا۔ واجہ گپ پیش انت، مخلوق مال برگے تاون تو آوانا برتن دیگے تاون تو امدادی سامان تا۔ مخلوق زمین ویران بوتگ انت اور زراعت خاطر ہچ دیگے تنا آوانا کہ کمبل دیگے تاون یا یک دگہ انچین برتن مرتن و کمبل دین تو شیشی متاثرانی ہما درسی بیگ ءَ تہ نہ، متاثر ءَ شم بھئی ہمے مال مرتگ انت یا ہمے کہ زمین ویران بوتگ انت، ایشانی بحالی خاطر چیزے بی تو آ حکومتی انچین امدادے دیگ ءَ تا ہم حقداران رسگ ءَ تہ نہ انت، ہما منظور نظر مردمان یا سیاسی بنیاد ءِ سرا رسگ ءَ تا انت۔ اور اصل چیز کہ آوان ضرورت انت، مثال ادا آپ ءِ نظام جوڑ کنگ بیت یا ایشان ہمے مالداران کہ مال مرتگ ایشان خاطرہ سرکار چارہ بندوبست کنت یا ایشان دگہ مال مویشی فراہم کنت کہ تاکہ وتی ہمے کاراں مزید چلائینن۔ یہ چیز بیگ ءَ تہ نہ، الٹا آوان دگہ انچین چیز دینت کہ آ ایشانی مثال ضرورت نہ انت۔ علی احمد مینگل صاحب و نصیر کبدانی صاحب، شما میگو ہمراہداری بکنے، گپتران رد برجائیں۔ ادا گونڈے بریکی زوری بکریں، گیشیں گپ جنیں۔ اچکہ مئے ماشکیل و چاغی نمائندانی گپ شما گوش داشتاں۔ اے بلوچستان ءِ کہ استنا سیرتریں سرڈگار اور پدمنتگی ءِ کہ استنا رازاں پاش کنگ ءَ اتاں۔ مئے دوئیں نمائندہ گیشیں گپ جنیں بریک ءَ رند۔